السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی۔ محرم دا ݙہاکا گزرݨ دے بعد ہک دفعہ ول راجدھانی دے وچ پہنچے ہیں۔ راجدھانی دا حال حویلہ تہاکوں ݙیوں۔ ایں دوران ظاہر ہے محرم دے خبراں، جنگ وی ہے۔ ایران امریکہ جنگ دے بعد مذاکرات دیاں ڳالھیں، ولا معاہدہ، ول جنگ، ول بیٹھک، اے چلدا پئے نظام کتاب۔ ملک دے وچ گرمی دی شدید لہر آئی ہوئی ہے، ہیٹ ویو ہے۔ ایون اسلام آباد دے وچ وی انتہا دی گرمی ہے، حبس ہے، اکرس ہے شدید۔ محکمہ موسمیات نے پیش گوئی کیتی ہوئی ہے کہ 21 جولائی تک بارشیں دا امکان ہے۔ تیز دھار، تیز بارشاں وی تھیسن، کتھائیں گھٹ وی تھیسن، لیکن گرمی دی جیڑھی شدت ہے، اوندے وچ کمی ضرور آسی اگر بارشاں تھی پوندن تاں، وگرنہ تاں بہت زیادہ گرمی ہے۔ باقی اڄ کل پنجاب دے وچ ہک بل جیڑھا ہے، اوندا بڑا چرچا ہے۔ پنجاب اسمبلی دے وچ ہک بل ڳئے، اسپیکر نے اوندا نوٹس گھندے ہوئے اوں بل کوں واپس کروائے، او ولدا واپس چلا ڳئے۔ ہیبیچوئل افینڈرز، عادی مجرمان جیڑھے ہن، انہاں دے حوالے نال بل آ۔ اوں بل دے تحت جیڑھا عادی مجرمان ہن، او کوئی وی تھی سڳدے، کوئی سیاسی مخالف تھی سڳدے، او واقعی کوئی عادی مجرم تھی سڳدے۔ انہاں دی ݙک ٹھل واسطے انہاں نے اے بل تجویز کیتا ہا کہ ماورائے عدالت ضلع دا ڈپٹی کمشنر، ضلع دا ڈی پی او تے ایجنسیاں دا جیڑھا ضلعی کمانڈر ہوسی، اوندے تے مشتمل ترائے رکنی کمیٹی ہوسی تے او سفارش کریسی کہیں وی عادی مجرم دے بارے اچ، تے اوندی جائیداد وی ضبط تھی سڳسی، اکاؤنٹ we ضبط تھی سڳسی، اوندے خلاف کارروائی تادیبی تھی سڳسی۔ ایں بل دے اتے شدید ترین جیڑھی آکھوں تنقید تھیندی پئی ہے سوشل میڈیا تے وی۔ ایون پنجاب اسمبلی دے اپݨے اسپیکر وی حیرت دا اظہار کیتا جیڑھے ویلے اے بل پہلی دفعہ انہاں کوں پتہ لڳا کہ ایں قسم دا کوئی بل جیڑھا ہے متعارف کرایا ویندا پئے۔ بہرحال ایندے اتے تبصرے تھیندے پئن، تجزیے تھیندے پئن۔ ایں بل کوں خطرناک، خوفناک قرار ݙتا ویندا پئے، لیکن پتہ اے لڳے کہ وزیر اعلیٰ پنجاب نے کل باقاعدہ ہک اعلان دے تھرو او بل کوں واپس بھجوائے۔ ہݨ داخلہ کمیٹی دو ویسی ولدا بل، تے جناب اوندے تے غور تھیسی تے ولدا ولا اے بل آسی ضرور اسمبلی دے وچ۔ ایں بل کوں اے آکھیا ویندا پئے کہ اے ایں طرح دا بل ہے جیڑھا ایں توں پہلے ایں طرح دا بل کݙاہیں پیش نہ ہا تھیا۔ ایں طرح دی قانون سازی جیڑھی ہے انگریز دور اچ کائنا ہئی، سکھا شاہی اچ کائنا ہئی، جیڑھی ہݨ آندی پئی ہے کہ تساں کہیں کوں گھٹ ودھ نہیں الا سڳدے، کہیں دے اتے گفتگو نہیں کر سڳدے۔ اگر تساں کوئی گفتگو کریسو، کہیں کوں گھٹ ودھ الیسو، تاں تہاݙے خلاف جیڑھا ہے کارروائی تھیسی۔ اوں کارروائی کوں ویلیڈیٹ کریسی اسمبلی۔ تے جناب ڈپٹی کمشنر صاحب بہادر، ڈی پی او صاحب بہادر تے ایجنسیاں دا مطلب جیڑھی حکومت ہے اپݨے ہتھ کپ کے بیوروکریسی کوں ݙیندی پئی۔ ظاہر ہے اوندا شکار اے از خود آپ وی بݨسن جیڑھے ویلے اگر خدا نہ